يار اهو مکڻيء دير ڪيو اڃا تائين نه آيو. 5 منٽ جو چئين اڌ گهنٽو ٿي ويو ڀا. ايندو ايندو دلجاء ڪر چيو هتي ته لازمي ايندو ئي. سائين اهو هاڻي ٽائيم سان اچي نه. اچي ويندو. اوهان سنگت السلام عليڪم. وعليڪم السلام. يار معاف ڪجو ٿوري دير ٿي وئي يار. خير آ خير آ ڪو مسئلو ناهي. چانهه چانهه چئي اٿو ڇا؟ نه چانهه ته نه چيو آ تنهنجو انتظار هو. اڙي چانهه جو هوندو آ بهانو، سنگت گڏ ٿيندي آ هوٽل تي چانهه به پيئندا آهيون ڪچهري به ٿيندي آ. بلڪل ائين آ. اوا استاد ٽي هاف ڏڌ پتي. ها ٻيو ٻڌاء خير آ؟ شڪر آ الله جو ڪرم آ توهان ٻڌايو طبيعت ڪيئن آ؟ الحمدلله شڪر آ مالڪ جو خير لڳو پيو آ جيڪو وقت گذري توهان ڏي خير آ نه؟ شڪر آ شڪر آ مالڪ جو ڪرم آ. ننڍا فيضو خوش آ نه؟ خير خير دعا. اي يار نديم اڄ ڪلهه ڪم ڪار ڇا ٿو ڪري؟ ڪم ڪار يار بس مڙئي روزي ٿئي ٿي سٺو ڪم ڪار ٿا ڪيون. هلو آ بابا ڏسين ٿو مهانگائي جو دور آ ڏينهون ڏينهن مهانگائي چوٽ چڙهي ٿي وڃي. بلڪل ائين. واندا نه گهمو روزگار سان لڳل هجو. نه نه هاڻي پنهنجو روزگار کوليو آ. هلو آ جي بابا. 부탁드려. ابا مان هوٽل تي ويٺو آهيان دوستن سان. وارا ادا ادي ننڍي کي چئو نه وو بابا ننڍي ادي کي چئو مان هوٽل تي آيو آهيان دوستن سان چانهه ڍڪ پيئندم قسمت سان يار مليا آهن ڪو ڪاچاري آ ڪو حال احوال وٺنداسين ڏينداسين ننڍي ادي کي چئو ابا ٺيڪ آ. ها وا فيضو ڏي حال تون ڇا ٿو ڪرين اڄڪلهه. يار سوچيان ٿو ڪم ڪهڙو ڪيان مان. اوهيو ٿي چنڊرو ٻار پينگهي ۾ پڌرو. بابا هي سوچي ٿو سوچي ٿو وقت وڃائيندوئي باقي ڪم ڪار نه ڪندي مان سڃاڻيان ٿي اڇو مٿو ٿئي سوچ سوچ ويٺو سوچ ها نه دنيا ترقي ڪري تون اڃا ڏي ڀاڳا سوچ وري ڪير آ ها جي ادا. ادا ڪاٿي آن. ادا مان هوٽل تي ويٺو آهيان دوستن سان. ادا منهنجي طبيعت صحيح ناهي مونکي دوا وٺي ڏي. او ادا ننڍي ادي کي چئو نه ادا اهو توکي کڻي وڃي ڊاڪٽر ڏي اتي وڃي دوا ٻوا وٺ مونکي ڇڏيو ڇڙو ڪم منهنجي ذمي لاٿو اٿو ڪو ڀلا 5 منٽ دوستن کي به ڏيون بند ڪر فون. بابا گهر جا ڪم ڪار به ته ضروري آهن ڪرڻا آهن اهي. اها تنهنجي ڳالهه صحيح آ پر سنگت دوست قسمت سان ملندو آ. ماڻهو ان سان به ته حال احوال ڪري نه ڀا. سنگت سان هلڻ به ضروري آهي نه سائين. بلڪل بلڪل سنگت ڇڙو گهر جا ڪم ڇڙو گهر جا ڪم ڀيڻا ماڻهو آهيون اسان به انسان آهيون. ها ڀا گهر جا به سڀ ذميواري سجاد تي اٿئي. ها ڀا سڄا ڪم مان ٿو ڪيان. وري ڪير آ. هلو. چنڊ ڪاٿي آ؟ مان هوٽل تي ويٺو آهيان. جلدي آ گهر ڪم آ. بس ٻه ڍڪ چانهه جا پي آئون اچان ٿو. جلدي اچي ٿو گهر يا هوٽل تي اچي دوستن جي سامهون بيستو ڪيائين. جلدي اچ. اچان ٿو اچان. اوهان سنگت. ها. مون کي اچي وئي آهي ايمرجنسي ڪال. ته جلدي ۾ وائبريشن وٺي سو هاڻي مان معذرت ڪيان ٿو توهان سنگت سان بس مان کي هاڻي هلڻو پيو. نه بابا چروي چ اڌ گهنٽو ويهي تنهنجو انتظار ڪيو ڪچهري ڪر ويهي ٻيو خير آ نه. بخير آ پر. اڙي ڪاڏي ويهه تون سهي اڃا ته حال احوال ئي نه ڪيا آهن توکان پڇيو ناهي ڪهڙو ڪم ڪار ٿو ڪرين. ڪم ڪار حالي مون کان وسري ويو آ ياد اچي پوء توکي ٻڌايان ٿو. ويهه ويهه ياد ايندو سڌو ٿي سڌو ٿي سڌو ٿي. چانهه ته پيتي وئي نه يار. اڙي بس مان پيتي تان پيتي مان پيتي. مان اسان ڪاٿي پيتي. وٺي تان پيئو بس سمجهه ٿو. نه ڇڏينداسين ويهه ڪچهري ڪر هاڻي ته چئي پيو ته سنگت کي ٽائيم ڏيندس. مان بس هتي ويٺم نه. اڙي ويهه ڏس ڇا ٿو ڪري هاڻي. پوء هتي معنيٰ صفا اصل معنيٰ هاء فاء ڪم ٿي هل اهو ته ٻڌاء ڪهڙي ايمرجنسي آ. ٻڌائڻ جي ناهي ٿورو بس سمجهو نه. نه ڇڏيندم يار بيهه سمجهه ڳالهه کي ڪافي ٽائيم کان پوء مليا آهيون گيل نه. وري ملنداسين پيا جيئرا آهيون ته ملنداسين. ڳالهه ته ٻڌ. اڙي نه ٻڌندم حالي جي. بل ته ڏي ڀلا. هل بل مان ڏيان ابا اهي چانهه مانجي کاتي ۾ ٿي. بل ڏيس ٿو نه؟ ها منهنجي کاتي ۾. ها پوء ڀلي وڃ. سمجهندو ڪر ته. ها هل هل. الائي ڪهڙي ايمرجنسي آ نه بابي جي چوڻ تي ويو نه ڀاء جي چوڻ تي ايمرجنسي ڪال کڻي ڀڳو همراهه. پوئين ڪال ريڙهي ڪري اچي ويس نه ڀڄڻ جي ڪنهن ڪري. بابا چانهه جو بل تو ڏنئي نه ڀلي وڃي. اونئن ئي مٿو هڻي ها گهڻو ڀاء.